در المپیاد فنی مکتب بچگان در دور شهری اشتراک نموده غالبیت جای دوم گردیدند. اینچنین در المپیاد فنی مکتب بچگان در ولایت سوخت یک نفر خواننده بابا میرزایف محمد حدیث از فن فیزیکا اشتراک نموده سوار جای افتخاری گردید. همچنین دو نفر خوانندگان ما در المپیاد بین المللی ارخیمید از فن متماتیک اشتراک نموده یکی صاحب سرتیفیکات و دیگری صاحب دیپلم درجه 2 گردید. اینچنین از همه دستاورد بزرگی که در سال گذشته برای ما شد این غالبیت به دست آوردن خواننده صنف 11 امامov محمد قابل در آزمون ما با شماییم. از روی نومیناسی قرائت شعر و سخنوری در ولایت جای اول و در شهر دوشنبه در المپیاد جمهوری اشتراک نموده سزاوار جای سوم گردید و صاحب دیپلم اشتراکچی آزمون و همچنین دیپلم درجه 3 گردید. ما جوانان کشور همچنین گروه خوانندگان و کلکتیو آموزگاران مؤسسه از آن افتخارمند و خیلی خرسند بخش است که در زیر سیاست پیشگرفته اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت کشور محترم امام علی رحمان زیست و زندگانی و کار و فعالیت می‌نماییم که البته همه پیشروی هایی که میشود این با دستگیری حکومت کشور مخصوصا پرزیدنت کشورمان محترم امام علی رحمان میباشد و ما شکرانه میکنیم که در همین سرزمین در همین خاک وطن عزیزمون زیست و زندگانی داریم. اویله سالم اساس جامعه سالم است. جامعه سالم اساس پیشرفت مملکت می باشد. در دهه کوزه‌تراش اویله های خوشبخت خیلی زیادند. یکی از این اویله ها اویله امامov حاجی محمود می باشد. ما برای معرفی نمودن این اویله همچون اویله نمونوی به منزلشان رفتیم و با اعضایانش صحبتی خاصی انجام دادیم. من امامov محمود جان هستم. سال 1952 در دهه کاسه‌تراش 26 اپریل به دنیا آمدم. در سن 14 سالگی از مادرم یتیم ماندم گویا. تا سال 1970 در تربیت پدرم بودم. سال 1970 من به خدمت ارمیه رفتم. در شهر ایجیپسکی مملکت روسیه خدمت کردم. 2 سال در همونجا خدمت کردم. بعد از ادای خدمت آمده با در شهر پنجگین به مشغولی خواندن شدم. دیدی رانندگی گرفتم. من کار کردم در گجکپی کار کردم. از کدام سال تا کدام سال؟ از سال 1972 تا 73 1 سال کار کردم. پدرم از دنیا گذشتن سال 1973. من باز به وی آمدم. هم اکم از دنیا گذشتن سال 1973. پدرم آدم عاجز بودن. یکم خدمت میکردگی آدم نشد. من کار پرتافته باز قشلاق آمدم. از سال 1973 تا 1980 کالخاص به کار کرده در خدمت پدرم شدم. سال 1980 باز به شهر پنجگین کار برفتم. تا سال 1995 من یک ماشین نانکشانی شهر گرفته 15 سال در خدمت سلپا کار کردم. از صبح رایپوتریپسیوز خدمتگاری سلپا 15 سال کار کردم. 5 سویت قشلاق با سویت قشلاق سوجینه، سویت قشلاق کاسترای، سویت قشلاق شینگ، سویت قشلاق ماغیان فرا 5 سویت قشلاق با خدمت نکردم. بعد از که دولت گویا که پاش کرد، دولت رای سیوز گویا که پاش کرد، سال 1995 من رای پاستریپسیوز از کار گویا که برآمدم. باز آمده
سال 1995 یک 6 ماه بیکار ایستادم. بعد از 6 ماه این کارخانه مشترک به کار بدارم. بعد از همین با 15 سال دیگر با کارخانه مشترک زرافشان همچون نساسی لایبه آب کار کردم. خیلی خدا با شکر من صاحب 7 فرزند. حاضر امروز با چه کار مشغول امروز هستید؟ اکنون از سال 2014 این جانب من به نفقه برآمدم. از سال 2014 تا این جانب من خدا با شکر که خانه و دولتی پیری های فرزندها خدا با شکر هر کدامش جای کار دارد، کار میکند. سال 1978 سال من به همین کانکر آیله دار شدم. چند فرزند شده از خدا با شکر 7 فرزند هستن، 4 پسر 3 دختر. هم موقعشون برآمده رفتگی خیلی آیله های خودشون که اللاحیده. خیلی من یک پسری میانگی حاجی این قسم همه این کسی بود که ما خدمتگار دیگراش هم میبیاد هر هفته هر 2 روز آمده با خبر میگیره. خب فرزندتون چیکاره؟ با چیکار مشغول هستند؟ فرزندها یکتی من اینش خوردی از همه خوردی همین که خیلی خدمت خلق همین یک مشروط کرد خلق خدمت میکنه تاکسی بیاگی. اینش هم در خدمتی کارخانه مشترک به نساس بکار میکنن، نساس آب بکار میکنن. خیلی من اینش هم این قسم همین کارخانه مشترک به کار میکنن. یک دیگهشان در میلیس کار میکنن و خوجند بگویا که اپرالینی به پدپلکوونیک میلیس همه جا کاری فعالیت میکنن خدمتی دولتی به. همه فرزندانتون صاحب جای کار خوب هستند؟ صاحب زندگی ارزنده هستند. خب اکنون برمیگردیم به روزهای اولی که شما آیله دار شدید. شما با انتخاب کی همسرتون با همسرتون اجرا شدید؟ انتخاب پدر و مادر بود یا انتخاب خودتون؟ من انتخاب پدرم خطی شدگی آیله دار. همه گفتن جای نیست خیلی من رازگی پدر خطی برای پدر گیتیم که پدر خیش ما بود. گفتن همین زنگه گیری من تو رازی پدر نگیری من رازی نیستم. گفتن پدرم راستی که من میگفت زدم شما عموما از انتخاب پدرتون خوشحال هستید؟ البته من دعای پدر شد که من نمیدانم مراسم حج به دعای پدر رفتم به همه خاطر از راضی من که برای حج من خدا تقدیر کرد. کدام سال رفتید به زیارت خانه؟ 94 سال من حج رفتم. قریبا 26 سال زیاد شد. من دوره جوانی برفتم اونجا. همیشه من شکرانه میکنم که من موفق شدم به خاطر خدا همونجا رفته زیارت کردم آمدگیم به از وی پدرم ممکن شده باشه از جوان خدا یعنی نام نصیب تقدیر کرده که بس من همونجا رفتم. خب لطفا میگفتید که اساسی همین عائله خوشبخت رو صاحب شدن شما چی است؟ با چه راهی توانستید که این گونه یک عائله آباد، این گونه یک عائله خوشبخت داشته باشید؟ که به شما این راه و روش رو آموخت؟ از کی آموختید؟ عائله خوشبختی از یکدیگر فهمی اصلش، از یکدیگر فهمی. خیلی خدا به شکر همین و من یکم دهن عادتی گپی سخت زدن ندارم زنک به خیلی این هم من به مهربانانه راستی گپ مناسبت میکرد. منم به همین قطعی به یکدیگر خدا به شکر نست تا حال یکم بار به یکدیگر تو نگفتگی مالی. خدا به شکر تا رسیدن به این روز خوب، تا رسیدن به این همه دستاوردهای خوبی عائلوی بودند روزهایی که مثلا از یاد شما هیچ گاه فراموش نمیشوند که مثلا کمبودی‌های زیاد در عائله شما بودند؟ همین گونه روزها بودند؟ روزهای ناخوب هم داشتید مثلا در عائله خود از لحاظ نارسایی کمبودی‌ها؟ خدا به هزاران بار شکر.
زندگی من که جای کارم که جای کارهای نغز بود. یک برده نانش بود، همین رایقا من نانکشان که بودم نانش بود. خدا به شکر کمچریکی نکشیدگیم، عذاب هم نکشیدگیم، عذاب هم نکشیدگم، کمچریکی هم نکردگیم. خدا به شکر که سال 94 وقتی که من حج رفتم، یگان مردم دیه به من یک تین پول یاردم کرد، چای میخوری گفته دادن نتونست. خیلی خدا به شکر همین و خودم قطعی قدرت خودم قطعی من همین تقدیر کردم همین وای رفتم. از صابی بودنش کمچریکی من نکشیدگم، خواجگی من از زنکم خدا به شکر هست. خواجگی از اول زندگی خوب داشته، زندگی خوب بود تا حال خدا به شکر. حالا ما کمچریکی ندیدیم. بود آدم جایهایی که همین قشلاق ما و همین آدمایی که من ماشینم همینجا میشد می آمدن که بعضیش که نان نداریم این تو اون تو خیلی با پولش با هم نان گویا که وای کرده میدادم، بعضیش خیلی بعد گورش. حاجی بابا شما نفری هستید که هم در دوران شوروی زندگی کردید و امروز هم در دوران استقلال دولت پیری میرانید. فرقیت زندگی امروزه رو شما در چه میبینید نسبت زندگی دوران شوروی؟ چه فرقی داره زندگی امروز؟ خدا به شکر زندگی حاضره شکر استقلال میکنیم که شکر اساس گذار صلح و وحدت ملی پیشوای ملت. من خدا به شکر یاردمی خودی پیشوای ملت شد که من اینجا بعضی ویها شد، بعضی آزمون ها شد که من نبیره چه در این آزمونی ما با شماییم نبیره چه اشتراک کرد. من در شهر جای اول گرفت، با ولایت رفت و هم اونجا هم جای اول گرفت. های ریسپوبلیک هم گویا که در دوشنبه اونجا هم رفته جای سیوم شاه جایزه جای سیوم صاحب گشت. خدا به شکر. به همه خاطر من نداری، من اولش از خدا، دویم از پیشوای ملت. خیلی خدا به شکر رئیس ولایتمون و محترمی رجب احمدزاده تشبتشان خدا به شکر در همین سهم هست. من و به خودی و شهرم رئیس حزب ولایتی شهرم و اسماعیل زاده بودن. تشبسی همون کس خطی من با اینجا تشکیل کردن همین آزمونی ما با شمایی من تشبه و به همین معیوبا هم ماشا چند تا معیوبی که بود هم ماش بگویا که یک یاردمی خودشان رسید و با من جای اول گرفتگی ها 300 سامانی قدردانی کردن. همون آدمایی که جان نگرفته هم همون ها قدردانی کردن. رحمت همون آدم بام من ولایت بام رفتیم. خدا به شکر من با همراهی نبیره چه همونجا بام رفتم، همون های هم قدردانی کردن. من یک ترماسی کلان اینجا نوشه گرفتن هوای دادن. همون معیوبک ها هم مشبه اکنون چقدر مبلغ دادن عموما که خالی نماندن، همه دماغش چاپ از وی برآمد. وی بام رفتیم در جمهوری هم رفتیم همونجا بام قدردانی کرد. از جای اول گرفتگی به 10,000 سامون، جای دویم به 6,000 سامون، جای سیوم به من نبیره چه جای سیوم شاه جایزه گرفتگی 4,000 سامون گرفت، هم شاه جایزه هم دیپلم خیلی همه چیزا دادن. خیلی وی شاه جایزه اولش به خانه پدرکه کردن اون ریسپوبلیک با گویا که در جمهوری ریسپوبلیک پدرکه کردن. خیلی صاحب کارهایم همه خیلی در همون وی هاشون شد که همون معیوبای دیده یک تا صاحب کار من هم تو بی جایزه یک تا هم تو یک خانه من ایتمیتی هم گفته کلیت برآورده داد که برای یک معیوبی دیگر هم تو فکر از رحمی همون وی ها دیده همون معیوبای دیده خودش همه خیلی همت کرد. شما از این چیز خوشحال هستید؟ من خوشحال هستم. برای نبیره چه جاگیتگیشم من خرسان هستم. من ندار از همه همین نمبر کردگی هم من ندار هستم. سلامت باشید. شما برای نوخانه‌داران چه مصلحت میدهید تا اینکه مانند شما گویلی خوشبخت داشته باشند؟ برای نوخانه‌داران مصلحتی من میداگی همین که اگر رازگی طرفین اول خانه‌دار شود، بعد یک دیگر فهمی کرده یک دیگر عزت و حرمت کند. یکی
رازیگیش نباشد و هم تو هوایی یا مصلحت پدر و مادر که شود و ناراضی باشد خانه ویرانی در را خانه ویرانی پیشه میکند و همه خاطر من که همه رازیگی خودشو طرفین شود که همه یک دیگر فهمی شود و همین جداگی نشود. من یارو نیاز جان هستم در دهه کاسترش تولد شدگی مکتبی 8 ساله خونده تمام کردگی صاحب خانه زن من دیگه هیچ جا کارم نکردم خدا و شکری همین بشکا شد موسیقی شد بسیار راضی من خداوندی که همین محبتای به من ابرا دید همین بچه که من خدا و شکر صاحبی 7 فرزند 4 پسر 3 دختر همه کش آیله دار آیله هاشان که خوشبخت دخترای پسرا 26 تا نیویره دارم 5 تا ایویره دارم خدا بشکر همه کش همون نیویره و ایویره زندارشم خوشبختن من خوشبخت از دولتی همین بشکا از دولتی بشکا خوشبختم دولتی من 51 شما غیر از کاری اویله غیر از کاری خوجگیتون در دوره جوانی مثلا در کلخوز یا اونجای دیگر کار میکردید؟ بسیار کار کردم در کلخوز. چند سال کار کردید هستید؟ همه عمر خدا 56 ایرو 56 بود 53 پیسه برامم اول پیش من در کلخوز از همه پیش قدم کارگری فعال بودم ها این طبقه میگوید یک هر سال طبق به 1 تن 1 تن طبقی 1 سور می سپردم 1 سور در کلخوز برام خاشاک دبری داست و دربی گندم و جو دبری من همیشه از کلخوزم آخیم نماندگم نه که با آیله دار این فرزندها که شام با در خانه ماندم همون پدر عروسم عاجز بودن اون کسم به نگاه کردن در کار بود و با همه خانه بقیه همون پدر عروس و با این مردک در رای نانکاوی روسا هم تو خوشبخت گذشت من نه که خدا راضی هزاران راضی من این پسرچه کلانی من کس پسرچه کلانیم این کس 3 تا فرزند دارم 1 دختر آیله دار 2 پسر خدا به شکر هزاران بار شکر شود که مکتبای عالی خوانده هر دش دوشنبه به کار میکنن این پسری کلانی این دخترچه و نه اینه که این پسر 1 تا پسر دارد همین پسری من همین بکنشون بگی و اینم آوروش گریف الحالا امساله همین و یا با برامت کرده من همینش خوشبختم اینه کاش حالا این پسر بچه کاشو میده حالا اکون مکتب رفتیستی دخترها باشنم بشکانشون میده ترو 1 تا پسری دیگیم در خوجان کارگر این کس گفتم من حاجتی گفتنم نه اون کسم 4 تا فرزند دارم خدا بشکر من آمده خبرگیری و چه حال دارید مادر و چه میخورید گفتنی همین پسرها و دخترها و من خدا جانم راضی خدا بشکر اینا سخت عزت میکنم مایانا پیروکمپیر من همیجا همین دولتی کلام بری خدا ما هر ما تنها این بشکار در لبی باغا برفتگی با زمستان یک جا میشیم خیلی که پدر گفتن مادر گفتن اینجا اساسش پدر نکردن که همه خوشبختی عائله من در دعای پدر میبینم گفتم اکنون نمیدونم این کس دعای پدرشون گرفتن ما حرکت کردیم که 7 فرزند دعای همینا گیریم نمیدونم موفق میشیم نمیشیم حرکت کردیم همین 7 نفر هم ما حرکت داریم همیشه در خدمت پدر همیشه کوشش میکنیم که دلشون به دست بیاریم اما راضی باشن دعاشون رو گرفتیم ما البته دعا کردیم هر روز و شب که میبینیم دعا میکنن نه که برای فرزند حال قلب نرسیدگی یعنی تمنیات شما برای پدر و مادرتون چه تمنیات داره؟ تمنیات من اکنون اینا همه خوشبختی دنیا به فکری من دیدم اینه که با من خدا میگم که اینا هم پدر هم مادر
اولش خرسند باشن، غم نبینن، همین عمرهای دراز بینن و ما هم با همه عمر دراز همین با خدمت باشیم. من 92 سال همه خاندار شدم. من جیانی تاغم. من همه خوشتومونو پدر روز کردی 10 سال هم خانه زندگی کردم. بعد 10 سال اینا من به امارت کردم. من ها پستر قشلاق برده امارتای خون بای کرده نقص کرده برده من همونجا بموندم. من با خالی کم خدمتی همینا به حال اگه خوشتومونو پدر روز نبرم دگم. من خدا به شکر میکنم که دولتی پیری همینا مامانم میخل همینا بارین شوی. اماموف ایومدین 9 می سال 1983 در همین آیله به دنیا اومدم و خوشبخت هستم که از همین آیله خوب، آیله‌ای که به همدیگر فهمید از به دنیا اومده فعالیت کردم. معلومات عالی، اختصاصی بیولوژی شیمی آموزگار، صاحبی 4 فرزند هستم، 1 پسر و 3 دختر و 18 سال در ساحه معارف در مکتب مؤسسه همین دیه 18 سال خدمت کردم برای خلق، برای وطن، برای ملت و در همین سال 2014 با دعای پدر و مادر با دستگیری اکا برادرها خداوند تقدیر کرد که ما مادر قدی به سفر حج رفتیم که در همونجا سفر حج به فرضی خود را به اجا آوردیم و در همون سال 2014 اینجانب در کارخانه مشترک زرافشان در انشاءات آب تامین کنی به حیث ناسازچی کار رو فعالیت میکنیم و خوشبخت از اون هستم که سال 2021 با تشبسی اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امام رحمان با دستگیری کودکان و معیوبان که در تمام شهر و ناحیه‌های تاجیکستان تشکیل شد، از اون جمله پسرچه ما امام محمد قابل در همون آزمونی ما با شمای حزب خلق دموکراتی جمهوری تاجیکستان تشکیل کرده بود اشتراک کرد. در شهر پنجکین جای اول را گرفت و در ولایت رفت، در ولایت سوقدم جای یکم را گرفت و در جمهوری جای سیوم را گرفت و از همونجا از طرف راهبریت مملکت، از طرف تشکیل کنندگان همون آزمون تحفه های خاطرمون تشکیل کرده شد. تمنیات من برای پدر و مادرم همین است که همه وقت سایبان سری فرزندان خود باشند. همه پدر و مادرم به سن پدرشون، به سن 94 سالگی به سن پدرشون تا همون سن رفتن ما خدمت میکنیم که پدرم به سن پدری خودشون رسد. من امام محمد قابل 1 اپریل سال 2003 در آیلی آموزگار در دهه کاستالاش چشم به عالم هستی گشادم. سال 2010 اولین قدم های خود را بر مؤسسه تحصیلات میانه عمومی رقم 90 گذاشتم. 11 سال در آنجا تحصیل نمودم و موفقیت های خیلی زیاد نایل گردیدم و سال 2021 باشد من این مؤسسه را ختم نمودم و در آزمون های بسیار اشتراک ورزیدم، از جمله در آزمون جمهوریوی ما با شماییم بین کودکان و نورسان امکانیتشان محدود. و راستی من خیلی خوشبخت از آن هستم که در چنین عائله، در چنین محیط عائله به دنیا آمدم، چون که همه از اهل فهم هستند، بین همدیگر سخنان شیرین دارند، همه کتاب های بدیعی میخوانند و پیش از همه مینداری خود را به اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام رحمان رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان رساندنی هستم که
аввал озмуни фуруғи субҳи донои китоб аст ва Тоҷикистон ватани азизи манро ташкил намуданд ва баъдан соли равон низ озмуни илм фуруғи маърифат низ ташкил гардид. дар қатори инҳо бошад боз озмуни ҷумҳуриявӣ, озмуне ки барои кӯдакону наврасони имкониятшон маҳдуд ташкил гардид, ки имрӯз кӯдакону наврасони имкониятшон маҳдуд ҳуқуқ доранд ки дар қатори ин қадар нафарон озмуни худро доранд. фахр мекунем мо чунин нафарон. ва ман пеш аз ҳама миннатдорам баъдан аз раиси вилоят муҳтарам Раҷаббой Аҳмадзода, аз раиси кумитаи иҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар вилояти Суғд муҳтарам Исмоилзода Зуфар Муртазохон, миннатдорам аз раиси кумитаи иҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент муҳтарам Мурод Шукурзода ва аз раиси шаҳрамон муҳтарам Холиқзода Абдухолиқ низ миннатдор ҳастам ки моро дастгирӣ мекунанд. ва пеш аз ҳама миннатдорам аз бобову бибии худ ки дар ин озмун маро кӯшиш намуданд ки ба як муваффақияте ноил гардам, пешрафт бошад дар зиндагиам. ва баъдан бо дастгири маҳз ман бо дастгириҳои директори муассисаамон муҳтарам Усмонов Хусравбек, баъдан бо дастгириҳои устодон Шоён Али Муҳаммад, устод шоири халқии Тоҷикистон, узви иттифоқи нависандагони Тоҷикистон устод Исмоил Зарифӣ, баъдан бо дастгириҳои корманди кумитаи иҷроии ҳизби халқии демократии Тоҷикистон дар шаҳри Панҷакент муҳтарама Тоҷиева Мавлуда ки хеле дастгирӣ намуданд ки ман дар ин озмун иштирок кунам ва муваффақиятҳои хеле зиёд низ дар зиндагӣ дидам. Муваффақиятҳои зиёдро ба даст овардам. Соли равон дар байни хонандагони муассисаҳо дар олимпиадаи шаҳрӣ аз фанни биология сазовори ҷои дуюм гардидам ва дар даври шаҳрӣ озмуни иншои беҳтарин аз рӯи мавзӯи бунёди оилаи обод бидуни хушунат ва зӯроварӣ сазовори ҷои аввал гардидам. додари азиз, мебинем ки як нутқи буро доред ва аз суханҳоятон, аз сарфҳоятон маълум аст ки воқеан ҳам истеъдоди болои суханварӣ, дарки баланди маънӣ дар шумо, дар ниҳоди шумо нуҳуфта аст. барои шумо масалан баъзе аз нафароне ҳастанд ки бо кӯчактарин нуқси модарзодӣ аз зиндагӣ ноумед мешаванд. онҳо мегӯянд ки дигар ҳеҷ умеде барои зиндагӣ кардан намонда, яъне фикр мекунанд ки ҳамон нуқси модарзодӣ онҳоро дар зиндагӣ пешпо медиҳад. шумо ки бо чун гуфтед маъюб ҳастед, валекин мебинем ки бо ҳамон камбудие ки доред, валекин аз дигарон ҳеҷ каме надоред. нафароне ҳастанд ки масалан умуман ҳама ҷойшон бутун аст, аммо саводи кофӣ надоранд, дарки баланд надоранд, умуман аз олами фарҳангу адаб дур ҳастанд. пас нигоҳи шумо чӣ аст? оё маъюбӣ метавонад ки инсонро дар зиндагӣ пешпо бидиҳад? не, албатта маъюбӣ инсонро пешпо дода наметавонад, чунки имсол ки маҳз бо дастгириҳои пешвои миллат озмуни ҷумҳуриявӣ мо бо шумо ин баргузор гардид, кӯдакони имкониятшон маҳдудро ба зиндагӣ дилгарм намуд ки имрӯз эшон низ як байни худ озмуни худро доранд ки метавонанд иштирок кунанд, ҳунари худро нишон диҳанд, санъати худро нишон диҳанд ва албатта маъюбиро ин чиз нишон дода наметавонад, зеро ки озмуни имсолае ки ман иштирок намудам аз 3 номинатсия иборат буд. якум номинатсия маҳорати суханварӣ ва қироати шеър, дуюм номинатсия маҳорати сурудхонӣ ва сеюм номинатсия маҳорати навохтани асбобҳои муосир ва халқӣ буд ки ин тавонист ки кӯдаконро ҳунарашонро нишон диҳад, санъатеро ки кӯдакони маъюб низ метавонанд ки дар қатори ҳазорон нафар, масалан аз рӯи номинатсияи маҳорати суханварӣ ва қироати шеър гирем, метавонад ки дар озмуни фуруғи субҳи донои китоб аст иштирок варзад ва аз ҷумла ду номинатсияи дигаре ки буд, метавонад ки кӯдаки маъюб дар озмуни ҷумҳуриявии Тоҷикистон ватани азизи ман дар қатори ҳазорон нафарони имконияташон комил гӯем ҳам хато намекунем иштирок карда метавонад, яъне ба зиндагӣ низ метавонад ки бо меҳри беандоза нигоҳ кунад. пас шумо ақидаи ин гуна нафароне ки имконияти маҳдуд доранд ва баҳона пеш меоранд ки онҳо наметавонанд пешрафт кунанд, онҳо ин гуна назарҳоро рад мекунед? бале, рад мекунам, чунки пешвои миллати мо як шиор доранд: Тоҷикистон ба пеш, ба сӯи фатҳи қуллаҳои баланд ба пеш.
پس ما معیوبان نیز کوشش کنیم که پیروی پیشوای ملت باشیم، با سخنان پیشوای ملت خیش ما پیرو باشیم و خدمت مادر وطن را ادا کنیم و خدمت پدر و مادر، خدمت خلق و دیار خود را اجرا کنیم. дар деҳаи косатарош ҳамчунин хизматрасонии тиббӣ низ хуб ба роҳ монда шудааст. инҷо маркази саломатӣ фаъолият дорад ки ҳамарӯза кормандонаш ба сокинони ин деҳа хизмат мерасонанд. ман бародари тибби оилавии Одина ибн Озим Аминович, соли таваллудам 1964, соҳиби 7 фарзанд, 12 та набера. дар бораи фаъолияти маркази саломатии деҳаи косатарош гуфтанам ки من سال 2008 با فرمان سردختری ناحیه نردالله بهرامش همینجا به تعیین شدم. در اینجا یک تا قرارخانه مکتبی میانه بود. خانه سلامتی در همانجا فعالیت میکرد که یکان شرایط وای نداشت. 25 می سال 2008 اینجا آمدم، خیلی با مردم صحبت کردم. مردم خیلی دستگیری کرد که جناب عالی گفته بودند که باید که خانه خود، مرکز سلامتی، مکتب ها را باید که خلق خودش با قوی خودش خیلی خلق ما خلق خوب است. خیلی دستگیری کردن. سال 2008 اینجا یک خرابخانه بود، دستگیری کردن. من یک کلوبی ویران و ولنگار بود که در اینجا در آمدن آدم نمی آمده. ما سال 2008 از 1 سپتامبر 2008 سر کردیم بچه‌ام آیلین که با مردمی همین دهه خصوصا دستگیری در این مرکز یوسف بایاروف حبیب الله که خیلی در حکومت، در جماعت، در کارخانه مشترک زرافشان کار کرده بودن. کلام هستن. خیلی خدمتاشون کلام بود. شده شویش به حکومت شهر سیمای شهر پنجکین اشتراک کردم. دیدم خیلی خرسند شدم. تاجه در وی ولایت معرفی کردن، سیمای ولایت، سطح ولایتی معرفی کردن. تا امروز برای 3,500 تا اهالی خدمت رسانی شده است. خب چند نفر کار فعال میکنن اینجا؟ وقتی که خانه سلامتی بود 4 نفر کار میکردن. بعد از وی من خودم مرکز سلامتی تمامی با حجت‌هایش تصدیق کردم، پیشنهاد کردم. حاضر 14 واحد کاری، از اون جمله 3 تا ورج، 7 تا همشیره، 1 تا مامدایه، همین ها فعالیت داره. ساعت فعالیت کاری شما از چند تا چند؟ از ساعت 8 پگاهی روز تا ساعت 5 بیگاه ما کار میکنیم. خیلی شبم دعوت هایی که میشود ما یکم رد نمیکنیم. اساسگرای سود و وحدت، پیشوای ملت محترم ایمانی رحمان را دستگیری کردند. تمام گفته های آنها را ما دستگیری و موردی بررسی قرار داریم و گفته‌هاشون را اجرا کرده استادیم. бо мақсади боз ҳам зеботар гардондани ҳусни ин деҳа мардуми инҷо кӯчаҳоро чароғон карданд ки ин иқдомашон бояд ибрат ба сокинони дигар деҳаҳо бошад. азбаски аҳолии ин деҳа зиёд аст, дар ин деҳа 2 муассисаи таҳсилоти миёнаи умумӣ фаъолият дорад. яке дигар аз он муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 75 мебошад. мутаассифона шароити таҳсил дар инҷо ба мушкил мувоҷиҳ шудааст. аз ҷумла норасоии мизу курсӣ яке аз проблемаҳои асосии ин дабистон мебошад. аз ин рӯ мақомотҳои дахлдорро зарур аст барои рафъи ин камбудӣ чораҳои зарурӣ андешанд. ман мухтору муҳаммадтои директори мактаби 75 би костарош дар муассисаи мо дар соли хонижи 2021 43 нафар омӯзгорон, 10 нафар зан ва 624 нафар хонанда ки аз онҳо 324 нафар духтар буданд ки аз инҳо 61 нафар синви 9-ро хатм буд ва 44 нафар синви 11-ро хатм буд ки дар маркази миллии тестӣ 18 нафар буданд. 4 нафар аз синви 9 аз хатлари синви 9 ва 14 нафар дигар дар синви 11 бар маркази миллии тестӣ. муассисаи таҳсилоти миёни 75 соли 1993 با دستگیری وکیل شهری اسماعیل ظریفی بنیاد گردیده است و تا این جانب فعالیت می‌نماید که
از سال مؤسسه بالای 350 نفر خوانندگان پیش شده است. اما حاضر این زمان بعد در مؤسسه 624 نفر خوانندگان تحصیل دارند که شرایطش سلک وزین است که در 5 کیلومتر راه خوانندگان از دهه نربونیت کوستاراش تعیین بوده اینجا بودند که آماده رفتشون کنند دشوار است که ما کوشش می‌کنیم اگر مخابرات دستگیری کنند اگر سیمخانه‌های ایرادی یا که مؤسسه مکتب سازند اگر شرایط بهتر می‌شود. ما می‌نداری خود را از همچون آموزگاران و کارمندان معارف می‌رسانم که با دستگیری اسدالله صحبتین پیشوای ملت امرهم همه جانبه آموزگاران دستگیری می‌یابند و نوآموزگاران امتیازها جدا می‌نمایند همه ساله و جایی شد که با قوات پرزیدنتی آموزگارانی که سابقه کاری داشتند و شرایط نداشتند که معلومات آموزشگاه تحصیل می‌دادند با طریق این قوات پرزیدنت چند نفر آموزگاری ما شخصا در دانشگاه آموزگاری و معلومات آگهی گرفتند که ما از دستگیری‌هایشان سپاسگزار می‌نداشتیم. این بود برنامه نوبتی تاجیکستان خانه امید ما از دهه کوسه تراش جماعت دهاتی کوسه